كاب استوديو زينا ارتيف عزو سلام تقبلوا زغوركم تعزتنا كم تمسيو ساعة شعات آخر لومي سون عصوتو حمشة حساس تدالو زيناتات وجدون وطان حزركم قريبا لكم لما كتالكم بخبر زعدم صادكم تسنح ميكايل حدقو فرماكم بكنت وتاتو فيلم ኤርትራ ኣብ ሪያድ ኣብ ዝተጋብአ ሃገራዊ መድረኽ ስልጣነታት ንመርገፂያ ዘነፅር መደረ ኣቕሪባ ኣብ ሆስፒታል ብርሃን ዓይኒ ንሰሙን ዝቕፅሉ ወፍሪ መጥባሕቲ ሓበላ ሎሚ ተጀሚሩ ንልዕሊ ሓደ ወርሒ ዝቐፀለ ስፖርታዊ ውድዳት ዝምክታል ሰሜን ምዕራብ ዶባት ብውዕውዕ መንፈስ ተዛዚሙ ኣብ ዜናታት ወፃኢ መንግስቲ ሩስያ ነቲ ዋና ጸሓፊ ኔቶ ኣባል ሃገራት ምስ ሩስያ ክካየድ ንዝኽእል ግጭት ክዳልዋ ዘቕረቦ ጻውዒት ኮይኑ ወከልቲ ኣሜሪካን ዩክሬንን ኣብ ከተማ በርሊን ጀርመን ኣብ እማም ሰላም ዘተኮረ ዕፁው ዝርርብ ኣካይዶም ኣውስትራልያ ብጉዳይ ብሕታዊ ዋነት ብረት ዝጸንሐ ሕጊ ከተትርሮ ምዃና ሓቢራ ዝርዝር ዜና ኤርትራ ብ14-15 ታሕሳስ ኣብ ሪያድ ንግስነ ስዑድ ዓረብ ኣብ ዝተጋብአ መበል 11 ሃገራዊ መድረኽ ኪዳን ስልጣነታት ሕቡራት ሃገራት ተሳቲፋ ኣብዚ 2 ዓመታት ዘተ ንሰብኣውነት ገስጋስ ሓድሽ መዋዕል ንሓበራዊ ምክብባር ብዝብል ቴማ ዝተቓንዐ ኣኼባ ዝተሳተፈ ብፈጻሚት ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ንግስነ ስዑድያ ወይዘሮ ወይኒ ገረዝጌር ዝተመርሐ ልኡኽ ኤርትራ ሪቶን መርገፅን ኤርትራ ኣብ ምውጋድን ምቅላስን ገብረ ሽበራን ጎነፃዊ ጥርንፍነትን ዘነፅር መደረ ኣቕሪቦም ወይዘሮ ወይኒ ኣብ መደራ ገብረ ሽበራን ጎነፃዊ ጥርንፍነትን ምስ ዝኾነ ሃይማኖት ብሄር ስልጣነ ወይ ቀቢላዊ ጉጅለ ኣተሓሒዝካ ክረአ ኣይግባእን ዝብል ኣብ 2022 ብሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ንዝፀደቐ ውሳነ ብምጥቃስ ኣብ ምዕሩይነት ዝተሰረተ ብዙሕነት ስጥመት ሕብረተሰባት ንምድልዳል ወሳኒ ከም ዝኾነ ሓቢራ ኣብ ኤርትራ ብመንጎ ዝተፈላለየ እምነታት ንዘመናት ዝቐፀለ ምክብባርን ምንብባርን ከም ዘሎ ብምሕባር ድማ ንሓት መንእስያት ብምብራኽን ዓቕምታቶም ብምዕባልን ከምኡውን ንልምዓትን ማሕበራዊ ፍትሕን ቀዳምነት ብምሃብ ሃይማኖታዊ ጽልኢ ንምምካት ከም ዝከኣል ኣነፂራ ኣብ መወዳእታ ወይዘሮ ወይኒ ዘተ መሰጋገሪ መሳርሒ ንሰላምን ሰብኣውነትን ስለ ዝኾነ ኤርትራ ጽኑዕ መብፅዓ ከም ዘለዋ ኣረጋጊፃ ናብ ካል ዜና ብዝንሰግር ሓበል ዓይኒ ካብቲ ብመጥባሕቲ ክውገድ ዝኽእል ጥዕናዊ ፀገም እዩ ስለ ዝኾነ ኣብ ሆስፒታል ብርሃን ዓይኒ ወፍሪ መጥባሕቲ ሓበላ ይካየድ ኣሎ ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤል ንዘዳሎ ፀብጻብ ፊልሞን ዞሚ ከቕርቦ እዩ ኣብ ሆስፒታል ብርሃን ዓይኒ ካብ 15 ታሕሳስ ንሓደ ሰሙን ዝቕፅል ወፍሪ መጥባሕቲ ሓበል ዓይኒ ከም ዝጀመረ ሜዲካል ዳይሬክተር ናይቲ ሆስፒታል ዶክተር ካሕሳይ ፍሳሐ ሓቢሮም ንሪና ብዛሃቦ ሓበሬታ ዶክተር ካሕሳይ ቀንዲ ዕላማ ናይዚ ብነፃ ዝወሃብ ዘሎ ወፍሪ ዜጋታት ብኣግኡ ንምክልኻሉ ካብ ዝከኣል ዑረት ንምድሓን ከም ዝኾነ ብምጥቃስ ኣብዚ ወፍሪ ብጋምጋም ልዕሊ 800 ሕሙማት ክረኣዩ ትፅቢት ከም ዝግበር ኣብርሂቦም ኣብዚ ሙሉእ ብሙሉእ ብውሽጣዊ ሃገራዊ ዓቕሚ ዝካየድ ዘሎ ወፍሪ ሕሙማት ፈለማ ነፀርታ ከም ዝግበረሎም በብደረጃኦም ከከም ቀዳምነቶምን ድማ መጥባሕቲ ከም ዝካየደሎም ብተወሳኺ ነፂሮም ሆስፒታል ብርሃን ዓይኒ ተመሳሰልቲ ወፍርታት ንምዕዋትን ጠለባት ተገልገልትን ንምምላእን ከምኡውን ንቁፅሪ ተሓከምቲ ብግምት ብምእታው ብቑዕ ዓቕሚ ሰብን እኹል መሳለጣታትን ዓጢቑ ከም ዘሎ ዝጠቐሰ ዶክተር ካሕሳይ ኣብ ሃገርና እቲ ዝበዝሐ መጥባሕቲ ዓይኒ ምስ ሓበላ ዝተኣሳሰር ከም ዝኾነ ገሊፆም መብዛሕትኦም ሕሙማት ሓበላ ዓይኒ ብዕድመ ዝደፍኡ ምዃኖም ብምጥቃስ ድማ ምስ ምድፋዕ ዕድመ ሓደጋታትን ማህረምትን ከምኡውን ውሽጣዊ ሕማማትን ርክሲ ኣካላትን ከም ዝተኣሳሰር ብምሕባር ብሓበላ ክስዕብ ዝኽእል ዑረት ካብቲ ብመጥባሕቲ ክእለ ዝኽእል ከም ዝኾነ ነፂሮም ንቕሓት ሕብረተሰብ ኣብ ሕክምና ዓይኒ ንምብራኽ ብዝተፈላለየ ጎስጓሳት ከም ዝካየድ ዝሓበረ ዶክተር ካሕሳይ ምስ ምዝርጋሕ ኣገልግሎት ሕክምና ዓይኒ ኣብ መላእ ሃገር ውፅኢቱ ዝምስገን ከም ዝኾነ ብምግላጽ መደባት ምዕባል ዓቕሚ ሰብ ቀረብ መድሃኒትን መሳለጣታትን ክስራሓሉ ተማሕፂኖም ኣብ መወዳእታ ኩሉ ናይ ዓይኒ ፀገም ኣለኒ ዝብል ዜጋ ሸለልትነት ኣወጊዱ ናብ ሞያውያን ቀሪቡ ኣድላይ ክንክንን ክትትልን ክረክባ ዘኻኺሮም
أباصعين كبابيان زركبات كالاتن نجنافر ميسرتاتن حيل أيرن حيل بحرن ممحدار زوبان وزوبان كمون تمهارو استساطفو عود كنا لكسدم كابشد الشك 7 تحساس تخايدو أبومبر محبر ولنتان لكسدم جنفر زوبا سيمناو كيحب بحرياتو تولد تسفاز قابزها بحبريتا أب شمونت نقطعات بستخايد نتفتات لعلي شوعات ميتكارت الدم كم تلقسا راديو أباصعين جندعن تحتصيرو نتسانح نتفتات لكسدم ناب أفعابت النافان مسفحو يسرح كم زلو زحبراتو تولده اتعمان بمنصر جغرافياوي أقاومان كريمان زتبابع وصيت يركبو كانتلو كنتات أيار بقمت بمتاو دم زغد حلو أوارح وسن كم زغون بمراه نتمدب نمعوات ترى مشارختي كبر خاز زخاخيرو اتمدب مس محبر ولنتاون لقس دم جنفر زوباسي مناوقع بحري زتودب كم زغون زتغسه أب هاقراو بانك دم حلافي أقلقلوت لقس دم أطو محاري أبراهام بوغنو كطالب زكايد غوزغواسات ابلك سدم زصنح نقحات نابر خيمت كم زلون ناب مسسان تحستو هاغراو بانك دم لعلا بركتو يقبر مهلاونا نصيروم محبر ولنتان لقس دم جنفر زوباسيون اوقع بحري اب 2015 زقوم خوينو قصري ابالاتو اب زوانزي لعل 5 يبصح نلعل حد ورحي زقصلن 5 عينتا سبورت زتقاللن سبورتا وددات زي مكتال سيمين معراب دوبات تمالي بوعوع منفساب كتمات السنة تزازيمو وكيل رينا مانويل تسفاي زدالو تصبصابالو فورتونا عندهم كتوربيع كاب 10 حدار نلعل حدا ورح زقصله سبورتاو وددرات از مكتتال سيمين معراب دوبات ب 14 تحساس اب كتمات السنة بوعوع منفس تزازيمو اب تمزازم سن سرعات عزاز ماكل سلطنا حيلتات مكلخال إرترا ميجر جنرال رمضان عثمان أولياي عزاز از معراب برغادير جنرال إيوف السهية حليباي حلقة ستاف از معراب برغادير جنرال تهية مكونن عزاز ماكل سلطنا هاقراو عقلقلوت كولونيل دبساي قدا عزاز از مكتتال سيمين معراب دوبات كولونيل يوناس بوص عملاخ أما حدار نوزوبات السنة أتو سيوم قبر يسوس كم اون بركت زبالو أفكرت سبورت نبرت كتمات السنة ترخيبهم نيروم استاف حبريتان غوسكواسن از مكتال سيمين معراب دوبات اتو تكي ولد ميكائيل ابزورو طبطاب علامات وددرات امونغو اهرتات سبورتاو منفس نمبربار امنسيات فقرن حدنتن نمخسكواسن نمسراطن نقحات منسيات نمبراخن اكلاو بقعتهم نمحيالن كمون نتئز وكيلوم اب سبورتاو وددرات منيستر مكلخال تساتف تጻوتي نمملمال كم زتقالل غليصوم اب تحمشت عينتات سبورت مالت كعسو اغري كعسو مربب اتلتيكس ጨመቶ ተخصن تشازن زتقالله وددرات بدمر لعل 550 سبورتنياتاتن አካያትን ከምተሳተፉ በመحبار ንስተንጸባረቀ በቅዓትን ዲሲፕሊንን ሞግሱም አብ ስፖርታው ውድድራት በሐፈሻ ጋንታ ማዕሎባ ጎብለል ኮይና ታዊታ አሞዳታ በባህላው መሰናዶ አብዝ ደመቀ መዛዝም ስነ ስርዓት ንዑታትን ነትመደባ ምዕዋት አበርክቶን ዝገበሩን ሽልማትን ናይ ምስጋና ወረቀት ምስክርን ተዓዲሎም محبر يرترو جرمن بمغنيات قنيات حدش عامتن بعالات لدتن كاب 14 تحساس أبسمرا مريت بازار وديبوم زين هزبي كفوت كوينو زغني مريت سرحات كايلا معلمة عنقي فتلي قربتن لاغان استفلال عينتات مقبي لعل 5 عامت زوطر نبرت كمون كداون تنجاماتات نزتقالل منبارو أكاد سرح محبر يرترو جرمناتو سامويل برهانه أب مغفت سرعات قريتوم أبتي محبر حلافي بالي سبورتن تمرتن ناتو يوئل تسفا ميكائيل بوغنو أمونغو إيرتران جرمنن زلو محبراون بهلاون متسسار مسفحن معباغن كم مراغبي دندل كوين كام مسرح راين تلوخن محبروم كم زخن حبيروم أمباسادر فدرالاوي ريبابليك جرمن أب إيرترا ميستر تورالف بيلز دما نتي مريت نزود دبو أكالات بمسكان اتي مدب أمونغو كلتين حقرات بهلاو ملوات نمكيات باب زورحو كخون زلو وطنو عمنات قريتوم اب نوزو بعد غيح مربات سبورت بهالن طعنان ابابيت تمرتي تگمگمو وكيليرينا مليون فوركين زدالو تصصاب ابراهام عند مريم أمنو زوبا عد قيح أبز حلف 4 عامت نستسلاسل مدبات سبورت بهالن طعنان زقمقم أخيبا بعسد تغلت تحساس تخايدوم أبتك عب 26 أبيات تمرت استوكلو 230 ممهران رئيس ممهران سوبرفايزرات استساتفوا قمقام أبيت صحفة تمرتي حلاف سبورت بهالن طعنان ممر أمانيئيل ملأك أبزهابو مجلسي تعلاما زنبر دخامات بمفواس نزل على بقعة المسرح زي حجز حسابات نمفلفال كم زغونا أبريهم
ተሳተፍቲ ኣብ ዝሓለፈ 4 ዓመት ዝተዓመ መደባት ብመንጽር ዝነበረ ውጥን ኣብ ዝቐረበ ጸብጻብ ድሕሪ ዘካይድዎ ወዘተ እቲ መደባት ዓብ ኣገዳስነት ስለ ዘለዎ ብዝተወደበ መልክዕ ክስራሓሉ ኣዘኻኺሮም ኣብ መወዳእታ ውድድራት ምህዞን ሰንዓን ቅብኣ ባህሊ ኣትሌቲክስን ኩዕሶ መርበብን ብግቡእ ክስራሓሉ ስሩዕ መደባት ክወፅን ትግባርኡ ክረጋገጽን ተማሕጺኖም ሓላፊ ስፖርትን ባህልን ዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ተመስገን ሓጎስ ብወገኑ ንጥፈታት ባህልን ስፖርትን ኣካል መደባት ህንጸት መንእስያ ስለ ዝኾነ ንኣብያተ ትምህርቲ ጥራይ ክግደፍ ስለ ዘይግባእ ኩሎም ኣካላት እጃሞም ከበርክቱ ተላብዮም ኣብ መወዳእታ ሓላፊ ኣብያተ ትምህርትን ዞባ ዓዲ ቀይሕ መምህር በየነ ተስፋይ ውጽኢት መደባት ባህሊ ኣብ ኣብያተ ትምህርቲ ኣድማዕነቱን ናዕበየ ይመጽእ ስለ ዘሎ ፍሉይ ኣተኩሮ ተዋሂቡ ከም ዝስራሓሉ ገሊጹ ተሳተፍቲ ብወገኖም ውድድራት ኣትሌቲክስ ክሰፍሕ ኣብ ኣገዳስነት ዕቃበ ባህሊ ጎስጓሳት ክካየድ ከምኡውን ትምህርቲ መዘና ክጽቀጠሉ ዝብል ርእቶታት ኣቕሪቦም ኣብ ዞባ ማእከል ወለድና ለይትን ኣእምሮኣውን ምዕባላውን ስንኩላን ብ13 ታሕሳስ ኣብ ጻዕዳ ክርስቲያኑ ዞባ በሪኽ ጥዕና ውስተምሮ ተዋሂቦም እቲ ብምውሃድ ጨንፈር ሚኒስትሪ ጥዕናን ሃገራዊ ማሕበር ኣእምሮኣውን ምዕባላውን ስንኩላን ዝተወደበን 5 መዓልታት ዝቕጸል ኣስተምህሮ ኣብ ተመሓላለፍቲ ሕማማት ዘሎ ኣፍልጦ ክብ ንምባል ከምኡውን ዕለታት ምንቅስቓስን ጸወታን ጽሬትን ድሕነትን ንምምዕባል ዝዓለመ ከም ዝነበረ ሓላፊ ጨንፈር ማሕበር ኣቶ ያሲን ኣሕመድ ሓቢሩ ኣብ ጨንፈር ጥዕና ሓላፊ ኣሃዱ ሓበሬታን ጎስጓስን ኣቶ ሃብተ ገብረ መስቀል ቦግኑ እቲ ኣስተምህሮ ንወለዲ ኣብ ምእላይን ምሕብሓብን ደቆም ክኽተልዎ ዝግባእ ሜላታት እውን ዘስርጽ ከም ዝነበረ ገሊጾም ኣደንበር ሃገራዊ ማሕበር ኣእምሮኣውን ምዕባላውን ስንክልና ወይዘሮ ይብራህ ዓለም ይዕብዮ ድማ ንኣገዳስነት ኣስተምህሮ ብምጥቃስ ተመሳሳሊ ስልጠናታት በብእዋኑ ንምውዳብ ከም ዝስራሓሉ ኣነጺራ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣባላት ማሕበር ምትሕጋዝ ክፍለ ሰራዊት 37 ብ13 ታሕሳስ ንመባእታ ቤት ትምህርቲ ውሁድ ትምህርቲ መደበር ዓይነታዊ ሓገዝን ጽገና ክፍልታትን ዘጠቓልል ደገፍ ኣበርኪቶም ዝኸበርኩም ተዓዘብቲ ስዒቡ ዝቐርብ ዜናታት ሃገራት ወጻኢ ክኸውን ምክታልኩም ክቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናዊ መሰናዶ ኤልቲቪ ናወፅለ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ መንግስቲ ሩስያ ነቲ ዋና ጸሓፊ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ማርክ ሩት ኣባል ሃገራት ምስ ሩስያ ክካየድ ንዝኽእል ሰፊሕ ግጭት ክዳለዋ ዘቕረቦ ጻውዒት ዘይሓላፍነታዊ ክብል ኮኒንዎ ሚስተር ማርክ ሩት ብ11 ታሕሳስ ኣብ ከተማ በርሊን ኣብ ዝተኻየደ ጸጥታዊ ዋዕላ ኣብ ዘስምዖ መደረ ሩስያ ኣብ ውሽጢ 5 ዓመታት ንኔቶ ከተጥቅዕ ከም እትኽእል ብምጥንቃቕ ኣባል ሃገራት ወተሃደራዊ ወጻኢታትን ከዕብያን ዓቕሚ ምክልኻልን ከደንፍዓና ተሓሳሲቡ ነይሩ ይኹን እምበር ኣፈኛ መንግስቲ ሩስያ ዲሜትሪ ፔስኮቭ ነቲ ብዋና ጸሓፊ ኔቶ ዝተዋህበ መግለጺ ብምጻግ ሃገሩ ንኔቶ ከተጥቅዕ መደብ ከም ዘይብላ ደጊሙ ኣረጋጊጹ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ብወገኑ ሃገሩ ኣብ ልዕሊ ኣባል ሃገራት ኔቶን ኤውሮጳ ሕብረትን መጥቃዕቲ ከም ዘተካይድ ውሕስነት ክትህብ ድልውቲ ምዃና ደጊሙ ሓቢሩ ኣሎ መንግስቲ ሩስያ ንኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶን ኤውሮጳ ሕብረትን ናይ ምጥቃዕ መደብ ይኹን ድሌት ከም ዘይብሉ በተደጋጋሚ ክገልጽ ጸኒሑ ቀንዲ ጠንቂ ምውላዕ ኩናት ዩክሬን ዝኾነ ኔቶ ንሩስያ ኣብ ከበባ ንምእታው ኣብ ምብራቕ ኤውሮጳ ጽዑቕ ወተሃደራዊ ምንቅስቓሳት የካይድ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ወክልቲ ኣሜሪካን ዩክሬንን ትማል 14 ታሕሳስ ኣብ ከተማ በርሊን ጀርመን ናብ እማመ ሰላም ዘተኮረ ዕፁ ዝርርብ ኣካይዶም ብፕረዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪን ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ብማእከላይ ምብራቕ ስቲቭ ዊትኮቭን ዝተመርሑ ወከልቲ ክልቲአን ሃገራት ን5 ሰዓታት ዝቕጽለ ዘተ ከም ዘካየዱ እዩ ዝቃላሕ ዘሎ እቲ ዝርርብ ኣብቲ ብፕረዚደንት ዶናልድ ትራምፕ ዝቐረበን ምምሕያሽ ዝተኻየደሉን 20 ነጥብታት ዝሓዘ እማመ ሰላም ኮይኑ ኣብ ቁጠባዊ ኣጀንዳታትን ጸጥታዊ ውሕስነትን ዘተኮረ ከም ዝነበረ ተሓቢሩ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ብማእከላይ ምብራቕ ስቲቭ ዊትኮቭ ድሕርቲ ኣኼባ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሖ ጽሑፍ እቲ ዘተ እወታዊ ውፅኢት ከም ተረኽቦ ገሊጾም ኣውስትራልያ ኣብ ጉዳይ ብሕታዊ ዋንነት ብረት ዝጸንሐ ሕጊ ከተትርሮ ምዃኑ ሓቢራ መንግስቲ ኣውስትራልያ ንዝገለጸት ማል 14 ታሕሳስ ኣብ ከተማ ሲድኒ ብዝተኻየደ መጥቃዕቲ ፎኪስ ብረት 16 ሰባት ድሕሪ ምቕታሎም እዩ ካቢነ ሚኒስትራት ኣውስትራልያ ሎም 15 ታሕሳስ ኣብ ዘካየዱ ኣኼባ ነቲ ኣብ 1996 ዝጸደቐ ዋንነት ብሕታዊ ብረት ዝኽልክል ሕጊ ንምትራር ኣብ ዝቐረበ እማመ ከም ተሰማምዐ ተገሊጹ ኣብ ብሕታዊ ዋንነት ብረት ተሪር ሕጊ ከም ዘለዋ ኣብ ትግለጽ ኣውስትራልያ
متقعتات فوكس برد كيكار سحتي مخانيوم تصابات زتقصوم أب سميناو كفال كولومبيا بزقاتهم حرقة مصرف أوتوبوس بوحدو عصوتو شوعة سبات كم زماتو تقاليهم إتا 4 تمهارو سافرات تقعز نبرت أوتوبوس كاب كتما تولو ناب كتما ميدلين أب تقعزلو زنبرت 8 مترو كاب زقمتو قدل بمصدافيا نتحرقة تقاليعام بتزقاتهم حرقة هوسيات زركوبهم 10 سبات قوشيلهم بمهلاوهم كتر موتات كزايد كم زغل تأميتو لهم تنقينا يتحرقان مفلات مرمرة يكير كم زلو تقاليتهم أبي مبرقاوي شنخ ديمقراسي ريبابليك كونغو بزكير زلو عدقاو قجت أو شكل تسامتات رأي لعلي فرق مليون سوات كم تمزابلو صابات ودو حورات هاقرات قاليتهم لعلي 100 شيح كاباتهم قلعو مخارم زقلت حورات هاقرات زبزحو ناب قربيت هاقر بروندي يهادمو كم زلو وارديوم زبزحو تمزابلتي نبرتي أوراجا كيفو مخانوم زحابرو نايك 4 عزبتي اتقجت بالسفح ملكعو يغتصر سلازلو قطر تمزابلت بنهار كزايد كم زغل آميتهم ديمقراسي ريبابليك كونغو رواندا نتقجت بسلام المعرف بمونغونية أمريكا أب فلما نايزور حزي وعل سلام كوان تختما اتقجت كهاد كم زي كاليو زتكس رواندا نتي وعل أب مخبار ترعا تتصاوت كم زي لايو منقسي ديمقراسي ريبابليك كونغو زغسس بعشرة حادث حساس استراتيجيكاوي كتما سقوط أنصار سرايت منقسي كونغو عدقاو قالسي زكاير زلو عطقطو محايلي M23 قالسو بالسفح ملكعو كم زغطل يحبر بمهلاو قولو لاو تهاجر مليسو كعار كم زغل يقلت هزباوتو ريبابليك تشاينا مسعود عرب زلوا كل مرياو زمدناتان مسفح كم تسرح أفريقيا إذا استقلت مينستر قدات وصاي تشاينا وانغيو تمال 14 تحساس بكتما الرياض مثل لعلو سمز السعودية بزكايرو الزربيون معوري قطباوي دبلوماسياون بوليتيكاون زمدنا كلتين هاجرات صبوغ قسقاسيري كمزولو زتقسم مينستر وانغيو نممعبالو زخل ركبات كبكبل مخانو قليتو تشاينا كندي قطباويت مشارختا مخانا زقلت السعودية استراتيجيكاوي زمدنن نمدنفع زلوا قربنت الرقاقيتا زي كمزيلن كلو بتركب اب ممعبال صعات وفري توريزمن باهلن زتوكر السمعات كمز ختما حبيران تشاينا سعوديان قدم 10 عامات اطالالي استراتيجيكاوي سمعات كمز ختما صبصابات يردوم كلتين هاجرات اب 2024 استات 110 بليون دولار زقمت نقداوي ملواط كمز كايرا زحبرو صبصابات اذا هذا عامت زي كبل كمز غل يموتون بعصوت 4 تحساس بموروكو زوقع برتوع زناب زسعبو حرقة علغلق سباون واتاون كسارات تاوريدوم بتيتو فترة وحرقة بحدو ساسان شوعة سوات كم زموتون 10 تداهيون كم زطفن سمزي سرعيت مدحان هيوت موروكو حبيرون بزي كازي بسنكتي علغلق لعل 5 كم زغسلونا بتحت غرصي كبير عنوات كم زسعابن تقليجوم من قصة موروكو ابتي بغبير زتهاسي كوايوتات هوتوصناي وان حرقة دنقاق بمواج سرحت مرحان هيوت كحيل عزيز اللوم زيناتات نمزام كندنت وتاتو كدقم لكم إيرترا أب رياض أبستقاب أهقراوي مدرخ سلطانتات مرقت سيعة زنت صير مدرة أغريبا أب هوسبيتال برهان عيني نسو من زغط الوفري متوحت حبلا لوم تجميرون نلعل حد ورحي زغط السبورتا وددات زمكتال سيمين معراب دوبات بوعوع منفس تزازم أب زيناتات وصاي من قصة روسيا نتوانا صحفي نيتو أبال هاجرات مس روسيا ككان زغل قجت كدالوا زغربو تصاوعي تكون الوام وكلتي أمريكان يوكرين أب كتما برلين جرمن أب مامس سلام زتو كورع بصو زربا كايدو أستراليا بداي بحتا وانت برت زيز أنحي حقي كترورو مخانا حبيرا
زغبركم تعزبتن لهم شستدالو زيناو مسناو رابزي فتصم سلمكتالكم مازي مسكن سعيبو زغرب نكبور بريزيدنت إسياس أفورقي أو هاجر السعودية زغبرو عودة زدسس تصابي كون بوغنيغن سلام